پیاری تبلیغی جماعت۔ آکھو چا سبحان اللہ۔ سٹیج کوں جیلے ݙیہدا میں، بس کیا کراں۔ او سچی تے پیاری تبلیغی جماعت، اللہ تے رسول دی کریندے ہن بات۔ سچی تے پیاری تبلیغی جماعت، اللہ تے رسول دی کریندے ہن بات۔ او دین ودے سکھدے سکھیندے ہن سئیں، دین ودے سکھدے سکھیندے ہن سئیں۔ او دین ودے سکھدے سکھیندے ہن سئیں۔ رب دے قریب اے کریندے ہن سئیں۔ او رب دے قریب اے کریندے ہن سئیں۔ او ذکر اذکار دی کریندے ہن تات، اللہ تے رسول دی کریندے ہن بات۔ او اللہ والے ہن سارے انہاں دے امیر، اللہ والے ہن سارے انہاں دے امیر، اللہ والے ہن سارے انہاں دے امیر۔ قسم خدا دی ہن اللہ دے فقیر۔ او قسم خدا دی ہن اللہ دے فقیر۔ انہاں تے راضی وے رب دی او ذات، انہاں تے راضی وے رب دی او ذات، اللہ تے رسول دی کریندے ہن بات۔ او 4 مہینے سے روزہ چلہ لا۔ چار۔ ملک، ملک صاحب، تیری نظر ہݨ اکھڑی ہے۔ کہ سنگا سڄݨ کوں اداشاں نہ ݙچاں، نہ سولی تے چاڑھیا تے پھاشاں نہ ݙچاں۔ جے کوثر آ ٻیٹھا کی محفل دے اندر، اے گھڑ مڑ نہ کیتی اباشاں نہ ݙچاں۔ آکھو چا سبحان اللہ۔ او 4 مہینے سے روزہ چلہ لا۔ 4 مہینے سے روزہ چلہ لا۔ کر توں تیاری میݙا جیویں توں بھرا۔ او کر توں تیاری میݙا جیویں توں بھرا۔ رب کولوں ملی ساکوں سوہݨی سوغات، اللہ تے رسول دی کریندے ہن بات۔ او انہاں نال ونڄ 6 نمبر پکا۔ انہاں نال ونڄ 6۔ اے میرا ساتھی، اے شادی ہݨ تھئی ہے۔ اے میں کہ برکت تبلیغی جماعت دی وی۔ اے 4 مہینے تبلیغی جماعت نال ڳئے، ولا جو اڄ شادی تھئی ہے۔ میں 4 مہینے لائے، میݙی شادی تھئی ہے، ایندی ولا تھی ڳئی ہے۔ ایمان تازہ تھیندا پئے۔ میرے عادت ہے تھوڑی جہی مطلب اٹرے پٹرے تھی ٻہو، نندر ٻیٹھے آوے کرے دے۔ او انہاں نال ونڄ 6 نمبر پکا۔ انہاں نال ونڄ 6 نمبر پکا۔ سنت رسول والی زندگی بݨا۔ او سنت رسول والی زندگی بݨا۔ محشر دے ݙینہہ ہوسی تیݙی تاں شفاعت، اللہ تے رسول دی کریندے ہن بات۔ او ناظر کوں انہاں نال ہیوے تاں پیار، ناظر کوں انہاں نال ہیوے تاں پیار۔ تساں وی ارادہ کرو، میں وی ہتھیار۔